بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ چہ مادہ اتفاقی سرگ ءَ کائنات ءِ جوڑ بیگ ءِ عقیدہ ردیں۔ اے کائنات ءِ وجود ءِ بابت ءَ دنیا ءِ مردم چہ دو راہاں یکے ءَ الم ءَ باور کننت، لازم یکے ءَ باور کننت۔ اولی ایشیں کہ اے وجود یک قادر و مختار، علیم و خبیر، حی و قیوم و مدبر و حکیم ذاتے ءِ قصد و زانت ءَ چہ ظاہر بتگ۔ دومی ایش انت کہ اے سجیں دنیا مادہ و چہ مادہ ءِ سرگ ءَ اڈ بتگ۔ اے دومی قسم پدا دو قسم بی۔ اولی ایش انت کہ اے سجیں دنیا مادہ و چہ مادہ ءِ اچانگی بے ارادہ ءِ سرگ ءَ اڈ بتگ۔ دومی یا مادہ ءِ ارادہی ءِ سرگ ءَ چہ اڈ بتگ۔ اے دومی قسم و پہک ءَ ردیں، چیا کہ درستیں عقلمند حتی کہ مادہ پرست ہم پہ اے گپ ءَ تپاک اَنت کہ مادہ ءَ قصد و ارادہ نیستیں۔ پشت کپیت اے گپ کہ بیت کنت کائنات مادہ و چرئی ءِ اچانگی و بے ارادہی سرگ ءَ جوڑ بتگ۔ اے وڑ ہم ردیں، پرچا کہ دنیا ءِ و کائنات ءِ انچیں بہتریں ترتیب و وشیں قانونے کہ اشی ءِ ذرہ ذرہ اے چیز ءِ گواہی ءَ دیگا ایں کہ اشی ءِ زبردست دانائیاں گوں جوڑ کنگ بتگ۔ اشی ءِ ہچ چیز غیر قانون نہ انت و اشی ءِ ہر چیز پہ مقصدیں۔ اے یک بے شعور، بے علم، بے ارادہ، کور و کریں مادہ و چہ آئی ءِ سرگ ءَ ہچ وڑا جوڑ بیت نہ کنت۔ وہدے کہ اے راہ ہم رد بیت، گڑا کائنات ءِ بابت ءَ ہما یکیں راہ ثابت و مقرر بیت کہ کائنات ءِ وجود یک حکیم، قادر، مختار، حی و قیومیں ذاتے ءِ قصد و ارادہ ءَ ظاہر بتگ و ہمے گپ پہک ءَ شر و عقل ءِ مطابقیں۔ بیا ایش سرا ہم یک مثالے زیریں۔ اگاں شیخ سعدی رحمہ اللہ یا حافظ شیرازی رحمہ اللہ مثلاً اشانی یک لچہ و شعرے ءِ جدا جدا مفردات و گالاں کاگد ءِ تاکانی سرا نبشتہ بکنے و یک پیلگے توکا مانش بکنے و پدا یک کوریں چکے ءَ بگوش کہ یک یک ءَ اے تاکاں بکش۔ یک رندے نہ، ہزار رند ءَ چش کنگ ءَ پہ آ شعر و لچہ ردیف پہ ترتیب نہ بنت۔ وہدے کہ اے کسانیں لچہ پہ اے وڑ کنگ ءَ وسرا وت بے ارادہ ءَ وجود ءَ اتک نہ کنت، گڑا اے سرجمیں کائنات ءِ دانائیں ترتیب داتگیں سلسلہ و پہ مقصدیں قانون چون یک مرتگیں و کور و کریں مادہ ءِ ذریعہ ءَ وجود ءَ اتک کنت و ہمے پیما نہ گندگ نیستی ءِ دلیل بیت نہ کنت۔ دہری و کمیونسٹ کہ اللہ ءَ نہ مننت، اشانی کرا علمی دلیل ہچ نیست، ابید چرشی ءَ کہ اللہ پرچہ جہانیت، حالانکہ یک چیزے ءِ پہ چمانی وت نہ گندگ آ چیز ءِ نیستی ءِ خلاف ءَ دلیل بیت نہ کنت، پرچہ کہ دنیا ءِ تہا بازیں اے وڑیں چیز موجود انت کہ گندگ نہ بنت، بلے ہنگت ءَ ہر انسان ءَ آہانی ہستی ءِ سرا باور کتگ و روچ مرچی کس ءَ اے انکار نہ کتگ۔ پہ مثال ءَ ساہ یا روح کہ ہمشی ذریعہ ہر ساہدار ساہ کشی، آیا مرچیگ ءَ داں کسے ءَ اے دعوی کتگ کہ آئی ءَ ساہ دیتہ؟ اناں، ہچبر اناں۔ بلے ہنگت دراہ ساہ ءِ موجودی ءَ باور کننت و ہمے پیما عقل کہ ساہ ءِ پیما 24 ساعت ہر عقلمند ءِ گورا موجودیں، کرا موجودیں، بلے کس آئی ءَ نہ گندیت، حتی عقل ءِ واجہ ہم وت وتی عقل ءَ دیت نہ کنت، بلے ہنگت درستاں ایشی وجود ءِ بابت ءَ باور کتگ۔ زانگ بیت کہ یک چیزے ءِ نہ گندگ آئی ءِ نہ بیگ ءِ دلیل بیت نہ کنت۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين۔